أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم، وبه نستعين، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أولك يا معين وبك نستعين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أولك يا معين وبك نستعين. أدوك فولوبا ọba tí ó ti ń ṣọwà látànà tó ṣọwà dòní tó tún já sí pé ní wà lẹ́sí náà rújú bí a ń yà fásánà filgadi òun náà la sì ń tọ lọ́wọ́ rẹ̀ pé ní kó túbọ̀ máa fi ṣọ́ náà kó máa fi ṣọ́ wa lọ tó bá dọjọ́ ọ̀la kó bá dáwọ̀ ṣánà kó máa dá dúró lórí wa ọpẹ́ ní fọ́lọ́wọ́n bá náà alhamdulillah rabbi alamin assalatu fa nabi wa muhammad sallallahu alayhi wa sallam anabi tó já sí pé ní wà akhirul anbiya wa imamul mursalin akẹ́yìn níbẹ̀ gbọ́n òun ló gbẹ̀yìn gbogbo àwọn nabi ọlọ́run pátápátá bẹ́ẹ̀ sì ni òun lásájú wọn òun ni habibullah ọ̀rọ̀ ọlọ́run alẹ́bí abdullahu bihi subhanahu wa ta'ala habibahu wa waliyahu sallallahu alayhi wa ala alihi wa sahbihi wa sallam ata nabi wa muhammad sallallahu alayhi wa sallam àwọn tí wọ́n ti lọ́nà àwọn àfáà wọn àtàwọn òbí wa kọ́lọ̀mbà àfọwúkẹ́ wọn àwọn kó àfáà wọn ti ń bẹ̀ láyé kọ́lọ̀mbà dúró tì wọ́n fáwọn tó fi ìmọ̀ sọ tí wá dire fáwọn tó fi ìmọ̀ sọ tí wá dire àlékún ìkẹ́ fáwọn tó fi ìmọ̀ sọ tí wá dire. Sheikhu Adam ninu Olorun Baba Olorun mi ninu Olorun Sheikhu Mustafa ninu Olorun Baba Abuja ninu Olorun ṣé òun ò di nínú ọlọ́wà. bismillahi ilahi. وكذلك استغل هذه الفرصة البهية في تحية البجلاء الجالسين أعضاء هيئة تدريس دار حسن التأديب والتعليم الإسلامي مبدعا من فضيلته الجليل الأستاذ الشيخ المترجم وكيل دار حسن التأديب والتعليم الإسلامي أحمد إسماعيل أجاجة الذي حدثنا واستفدنا من ضمن كلامه ومن ضمن محاضراته فجزاه الله خيرا. وكذلك الى فضيلته الجليل مولانا الكريم الاستاذ الشيخ المهوي مدير مدرسة الاحسان الاجليزية بالقاهرة ورئيس اللجنة الثقافية بدار حسن التأديب والتعليم الاسلامي بالقاهرة فضيلة الشيخ بشرى عبد القادر حسن السروري أدار الله حياته. وكذلك
الى فضيلته الجليل احد اعضاء هيئه تدريس بدار حسن التعليم والتعليم الاسلامي الاستاذ احمد عبد الوهاب، وكذلك الى فضيلته الجليل احد اعضاء هيئه التدريس بمدرسه الاحسان الانجليزيه بالقاهره وراكين تلك المدرسه الاستاذ يسار عبد المؤمن، وامتهزوا كمان الفرصه لتحيه الطلبه جميعا بتحيه طيبه مباركه تحيه اهل الجنه في الجنه معبرا السلام عليكم ورحمه الله وبركاته. لبتي ادو سلانا نا لا تيغبو والوني وني اما بيكوبو كاسي ما فاسكوغو تويبا نا اهاني فاسكوغو جوليني اتتي تون تافتو كاسي مون تافمو جادينوه كولي تتي ياوه ياوه. اعوذ بالله من الشيطان الرجيم. افا مصطفى بسم الله الرحمن الرحيم. عونك يا معين وبك نستعين. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. عونك يا معين وبك نستعين. وآتوا اليتامى أموالهم ولا تأكلوا أموالهم إلى أموالكم بارك الله فيك إنه كان حوبا كبيرا. لا يقبع توتي شرفوا نينو آيا كوكو نصورة النساء توني كابيرو با توبي عامة الناس وقبعية قطع قطع توني كابيرو to si wa salaye pataki oko ebi fuwa wa taqul alhama an taqtuha gege ba ti so lana lo si bi aya keji o wa salaye eto wa omo laini ya alaini baba fuwa for bluetooth o wa ba so oni wa atuliyatama amwalahum atu bimana atu iza atahata wa atuliyatama amwalahum afarama onka to jasi pe ya o ti ku tabi baba ya ti ku to logun les to ni ogun lowo to jasi pe ni ojo ogun baba re amo ukote to nbe lowo yi atuliyatama amwalahum e fun won leto won inti ayi to bi so kale ta pe ni sababu nuzul ouna ni pe ni nazalat fi qawli muqatibi wa kalbi ikanu awasate ni mistake kan sele latodo re oma iya oma iya re to ku eto re nbe lowo re to hun je egbo fun baba omo na to ti ku igba to ma na wa taba iyan omo ye timu na ayo famana ya hu amu hu ayu ti ya hu hako hu kufula tore fakole ya amu na uzu billahi minal hao bil kabiri wa radda limala fakole nabiyu sallallahu alayhi wa sallam mayu kwa shuha nafsi wa rajabi ya katha fa inna hu ya hilu daru hu sallallahu alayhi wa sallam anabi wani
إذا بلغ اليتيم ثم كبت الدبا فآتوهم أموالهم أفولا طوال لواني آه موشة بلولو أبا كوني نوشة لا تموتشة كلا شبا أي فما ألا إني يا ألا إني بابا يطول لو بدا بوبو تو بابا بوبو دوكيا بابا لو دا بابا سي لو دو ابي وادي اديتي و با يو كو نينو تين دال تين دال مي و تي او بو بي داو لا مي بو و جا بي ها كما تو نو با سي جي بي اون تو با ني تو با ني سو يي يحل داره الجنة تطفلاته يعني جنته فلما قبض الفتى لما أنفقه في سبيل الله يتيمنا لبعته وفني بودك يا رباطاطا بودك يا ما أنفقه في سبيل الله هو نسجون الله ما النبي محمد صلى الله عليه وسلم هو سبت لأجله وباكي لوزيه Santi fese ile fobo ti fobo yetim to fi gbogbo dukiya re to fi se tolorun ba yi e santi nbele fun o ba ki alwizu ya si faku o ba ya nabi wa muhammad sallallahu alaihi wasallam kaifa ya rasulullah ya woni nbe anabi wa ni sabata haju lil gulabi tin be ka to be o ma ti ne so liwaju olowo ba wa ba ki ali wizi wa la walidihi chewa ji ya ta so ba ki ala walidihi in be lori baba re li annahu kana mushrikan to baba re kana mushrikan elobori sugbon mo mu'min fa thabata al-ajru wa baqiya madha wa baqiya al-wizru wa hadha huwa sabab nuzul hadhihi al-ayat al-karima وآتوا اليتامى أموالهم أفوردك يا ودادك يا عمر صبره ولا تتبدل الخبيث بالطيب أبوه دا إن تجن كيبي أبي إن تجن يتيو دا لنون أنينو أتوه keda papo man to mo abi ke fi exchange to mo ninu e to ti ai la tatabadalu khabitha bi tayyib o so ri to ipe la gba ma lo o na se wo bo ni pe ni ti baba omo ukan to ba se pe ni dukiya to fi le fo mo na khabith wa ni dukiya na o ri ke ni wọ́wọ́ bàdánà àkàbíìsì tí gbé dúkìá ọmọ náà pẹ̀lú tó wòbù ní dúkìá tí wọ́n wá fi tó jẹ́ nǹkan ẹ̀gbẹ́ ní dúkìá náà wá fi rọ́pò dúkìá títí wọ́n tó jẹ́ nǹkan tó mọ́ tàbí tó bá rí nǹkan tó mọ́ ní dúkìá ọmọ òun kan wá fi rọ́pò tí ò gbà ní dúkìá títí wọ́n lápẹ̀jọ́ bàbá àwọn ilé kan mansion ni àwọn ilé mansion náà ọ̀rọ̀ fi rọ́pò ilé àkọ́kù tó àwọn kókù sí mushi lọ́wọ́ fi wá sọ àyàyè kalẹ̀ pé ni wà látàkà bá dáhùn khabitha bi tayyib ẹ má dàn tó jẹ́ ẹ̀gbẹ́ ẹ má dà papọ̀ mọ́ tó mọ́ nínú owó wọn gẹ́gẹ́ bẹ́ẹ̀ tó wọ́n bá ti ń bẹ náà ni kẹ́ẹ̀ fífún wọn وآتوا اليتامى أموالهم ولا تتبدلوا الخبيث بالطيب ولا تأكلوا أموالهم إلى أموالكم ولا تختلطوا أموالهم إلى أموالكم ألا تسيبوا ما تبقوا ọlọ́run àtàwọn ọba ọlọ́run náà lọ tó bá ti gba dúkìá ọmọ òun kan
wa ko papa mo dukiya ti ti won odiri lani baba e seku 900 million fo wa da papa mo dukiya ti ti won wa si ma na mo awa lo si bi tafsir atul yatama amwalahum ni pe ni ita'ul yatama amwalahum ala wajhin akoko ohun ni pe ni izabtala إذا ابتلي اليتيم وأنس منه الرشد فليسلم إليه ماله تابات في الدو فمتوجه موك لبقوات الدب وآمستم منهم رشد أعطي أتي أتي لدان تجوت ما يتصوصي إليهم أموالهم تصرفوها إمام الشافعي رضي الله سبحانه رضي الله عنه life is really true hell أولي إقباتي أرفو يتيم لورة أولي إقباتي أرفو 25 years أولي يتيم ولو بلغ 25 من عمره وهو سفيه لا يرفع عليه ماله كباكو 25 كباكو 30 تو يجب أن تكون أعبس نيكوتين إلا كيما أرافلونا تو يجب أن تكون فهونا شنكدينو كرافلونا كو أعبس نيكوتين وآتوا اليتامى أموالهم بالحق ولا تتبدل الخبيثة من أموالهم بالطيب من أموالكم أي لا تتبدلوا الخبيثة من أموالكم بالطيب من أموالهم ولا تأكلوا أموالهم إلى أموالكم مبارك ولا تأكلوا أموالهم إلا أموالكم أما لكن يا أما دعوا أبقى موهي شايل الله إنها آية ناسخة لآية من القرآن الكريم لماذا لي أعني أما دعوا يتيم أبي أما دعوك يا يتيم فأكو ما دعوك يا يتيم لا تبا في شيء إلولي أعني أعني تسوطي لكي وَإِن تُخَالِطُوهُمْ فَإِخْوَانُكُمْ تُبَارُ يِكَ دَوُو أَبِي كَ دُكِيَا أُمَا لَيْ مِي پَاپُو بَا دُكِيَا يِي تَبَا تُبَا تَبَا تَبَا فِي لَيْ پِي كَ دُكِيَا يِي پَاپُو كَ جَوَا نَا فَإِخْوَانُكُمْ أُمَا يَا يِي نِوَا أَدَا پَاپُو أَيَا يَوَا تَبَارُوا فَنَسَخَتِ الْآيَة فَقَالَ وَلَا تَأْكُلُوا أَمْوَالَهُمْ إِلَى أَمْوَالِكُمْ وهنا صرح بماذا بالنهي ونعم نعرف ان النهي يقتضي ماذا يقتضي التحريم والحرام ما طلب الشارع تركه طلبا جازما ولا تتبادل ولا تأكلوا أموالهم إلى أموالكم إنه كان حبا كبيرا تبعتوا أذكر إنه كان حبا كبيرا تبعتوا كتني إنه كان حبا كبيرا كرارة تنين بفو إنه كان حوبا كبيرا إنه كان حوبا كبيرا إنه كان حوبا كبيرا أما حوبا بضم الحاء يعني كرارة عامة تسجلق أهل الحجاز كرارة حوبا بفتح الحاء أفار أخفش أرد وكبه أفار ابنه أبيك أهدي وكاري حابا لو في نكرة متى حوبا وحوبا وحابا والحوب بمعنى الإثم
إذا حاب الرجل قال ماذا؟ أثم. حاب يحوب. أثم يأثم. إنه كان حوبا كبيرا شريك مفهو أمامه كالوه كتوى دوه بقم موهي لكي ما في شدوك يا مسي عيه. إنه كان حوبا كبيرا. إن الأكل إنه الضمير راجع إلى ماذا؟ الأكل. إن الأكل كان حوبا كبيرا. تقول إن دو ساجد الكريم ولا تأكلوا أموالهم إلى ماذا؟ إلى أموالكم. إن الأكل كان حوبا كبيرا. إنه كان حوبا كبيرا. بمنتي أصلي وأقول يا نبي محمد صلى الله عليه وسلم كوفي شوال فني ولا نبي محمد صلى الله عليه وسلم كتب كذا مقدار حسناتها وأنا محمد صلى الله عليه وسلم أسكو ليلة القدر إلى أفعل المحدث الشيخ أحمد إسماعيل وفي في اللغة الإنجليزية وفي في غالية التنفير أسكو ليلة القدر إلى إما ذكاس له أكفى الدعاء ولا تكونوا ربانيين كونوا ربانيين وليلة القدر يا ربنا أملنا سعادتها بهنا وما تهمنا سهله لنا بحرمات فيها الكلا وليلة القدر يا ربنا أملنا سعادتها بهنا وما تلاموا